27 июни соли 1997 дар таърихи миллати соҳибфарҳангу тамаддунофари тоҷик ҳамчун рӯзи ваҳдати миллӣ бо хатҳои зарин сабт гардидааст. воқеан ваҳдат бақои миллату давлат буда сарчашмаи зиндагии осудаи мардум ба шумор меравад. маҳз ваҳдати сартосарии ватани маҳбубамон тоҷикистони соҳиб истиқлол аст ки соҳаҳои иқтисоди миллӣ рӯз то рӯз рушду нумӯ меёбанд. самараи ваҳдату ягонагӣ ва ҳамдилист ки тоҷикистон мизбони чорабиниҳои сатҳи баланди ҷаҳонӣ ва роҳкушои ҳалли мушкилоту масъалаҳои марбут ба беҳдошти инсоният ва иқлим гаштааст. дар кишвари соҳиб истиқлоли мо ваҳдати миллӣ ҳамчун ғояи умумии миллӣ дар радифи мафҳумҳои озодиву истиқлолият ва сулҳу субот пазируфта шуда дар тафаккури мардуми тоҷикистон чун омили мувозинати пайвастаи сиёсати давлат мақоми хосаро ишғол мекунад. нақши президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам эмомалӣ раҳмон дар таҳкими ваҳдати миллӣ ва моҳияти таърихӣ касб намудани این نعمت به سابقه عنوان می‌گردد. ҳамон тавре ки мо медонем баъд аз ба даст овардани истиқлолияти давлатӣ дар ҷумҳурии тоҷикистон бо ибтикору ҷонисориҳои фарзанди фарзонаи миллат пешвои муаззами миллатамон муҳтарам эмомалӣ раҳмон кишвари азизамон дар як ҳолати рушд ва инкишофи бесобиқаи худ қарор дорад. тавре ки аз сарчашмаҳои таърихӣ ба мо маълум аст, воқеан ҳам барои ин миллат миллати тамаддунофари тоҷик истиқлолият ва ваҳдат ин муқаддастарин ва арзишмандтарин неъматҳои бебаҳои даврони истиқлолият ба ҳисоб меравад. маҳз бо ҷонисориҳои фарзандони фарзонаи миллат алалхусус пешвои муаззами миллат мо тавонистем дар як муддати кӯтоҳ ба он хоставу ниёзҳои ҳазорсолаи ин миллат расида бошем. мо тавонистем ки ба истиқлолияти воқеии худ ба ваҳдати миллии худ ки ин ду неъмат ва ин ду неъмати арзишманд ки воқеан ҳам сарчашмаи ҳамаи рушди соҳаҳои хоҷагии халқи мамлакат дар тоҷикистони азиз ба ҳисоб меравад мо расида бошем. با سعی و تلاش و سیاست خردمندانه و انسانپرورانه راهبری دولت وحدت ملی در سرتاسر تاجیکستان طنین انداز است. امروز کشور ما را همچون کشوری پیشبرنده مسائل آب و اقلیم میشناسند و کشور ما را در دنیا در کنار حل مسائل های داخلی کشور با مسائل های گلوبالی دنیا هم دست داده است و امروز تاجیکستان به ویژه پایتخت اون شهر دوشنبه با مرکزی برگزاری جلسه های بین المللی دایر شده است و بزرگترین شخصیت های دنیا به تاجیکستان تشریف میارند و در اینجا مسائل های گوناگونی بین المللی را مطرح میکنند. وحدت بقای ملت و دولت بوده سرچشمه روزگاری آسوده آبادی پیر و برنامه باشد. محض وحدت سرتاسری تاجیکستانی عزیز است که اقتصاد ملی رشد و نمو یافته است. اگر با مسیر تاریخ نوین تاجیکستان نظر افکنیم، در آخر عصر 20 در تاجیکستان یک چند واقعه بسیار مهم تاریخی به عمل آمدند. این پیش از همه به دست آوردن اصلاح دولتی جمهوری تاجیکستان به امضا رسیدن سازشنامه عمومی استقرار صلح و رضایت ملی در شهر مسکو که روز 27 ایون سال 1997 به عمل آمد به حساب می رود و باید قید کنم که پیشوای ملت یکی از شخصانی که به نهایت برای به رسیدن وحدت ملی جان‌نثارها نموده در 8 مذاکرات 40 واقعه‌ای که در بین توجیهان شده گذاشتند با مناقشه سیاسی که در آخر عصر 20 در تاجیکستان رخ داد این مناقشه با پایان گذاشتند با تاجیکستان صلح آورد خوشبختی آورد خرسندی آورد و پیشوای معظم ملت برای امضای این وحدت ملی به نهایت جانشینان زیاد نمودند همه ساحه رشد حیات رشد نمودند چه ساحه اقتصادی چه ساحه سیاسی چه ساحه فرهنگی و تاجیکان به هم آمدند تاجیکستان در تاجیکستان وضع آرام گردید و یک حکمی پرشکوه حکمی بسیار یک آزادی در تاجیکستان شرایط به عمل آمد. نکته‌های خیلی بسیار مهمند در نظام دولتداری در تشکیل اداره دولت اگر اتفاقی نباشد اگر دوستی نباشد رفاقت نباشد تفاهم یکدیگر فهمی نباشد در هیچ جای ما به هیچ نکته نمیرسیم و امروز دستاوردهای بسیار هنگفتی ما همه اینها منجر می شود تکیه میگیرد به همون صلحی که سال 1997 با تلاش زحمت کوشش و غیرت پیشوای ملت روی کار آمد.
سیاست و تجربه صلح آفری پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در دانشکده‌های بانفوذ جهان مورد آموزش قرار گرفت. بخصوص در این ایام تغییریابی اوضاع سیاسی جهان، مکتب صلح آفری و وحدت پرستی رهبری دولت از جانب جامعه جهان پذیرفته شده است. خوشبختی و سرفرازی ما نیز در همین است که طوری که ما مشاهده میکنیم جوانان امروز ما علل خصوص جوانان دوران استقلالیت، جوانان وطن دوست، خودآگاه و وطن پرست هستند. اونا به قدر و ارزش های والای ملت عزیزمون علل خصوص به نعمت های بی‌بها استقلالیت و وحدت ملی میرسند، قدر میکنند، جهت حفظ و نگهداری آن تلاش و زحمت های خیش را دریغ نمیدارند. مشاهده های ما نشان میدهد که امروز جوانان ما برای استوار و رشد و انکشاف و پایدار نگاه داشتن استقلالیت و وحدت ملی کشور عزیزمان از همه امکانیت و توانایی خود استفاده میبرند. این را ما میتوانیم تاکید کرده باشیم که امروز دهها جوانان ما در سمت ساحه‌های گوناگون علل خصوص علم، ورزش و دیگر ساحه‌هایی که خیلی حیاتی و مهم هستند، چه در داخل مملکت و چه در عرصه بین المللی با دستاوردهای بزرگ و بی‌نظیر دست بالا می‌گردند که این همه از شکوه و شهامت استقلالیت و وحدت ملی تاجیکستان عزیز است. اینک در وطن محبوب 29 سال باز ثمره نهال وحدت ملی کامها را شیرین و زندگی را رنگین تر نمود. ساکنان شکرگزار از صلح و وحدت تاجیکستان عزیز روزگاری آباد و آسوده و پربرکت خیش دارند.